کوي دینا ذری دا تایل دا مطلب ہے فلیحذر الذین یخالفون عن امرہ تخویف او دی یریگی آغا خلق چی خلاف کئی دم عن امری دا دین دا نبینا امرن ابن کثیر ویلی عام دے امر دا رسول صلی اللہ علیہ وسلم سبیلہ و منہاجہ و طریقتہ و سنتہ و شریعتہ تو تامر رسول ہوئی دا نبی دا طریقی یا داغا دا امر نا داغا دا سنت نا داغا دا شریعت نا کم خلق چی مخالفت کئی ولی یریگی چوب رسیدی تا فتنہ آب و رسیدی تا زار درناک فتنے نے مانس عام لفظ دے کفر منافقت و بدعت نمانا بیدائی چکم خلق خلاف دا نبی دا طریقوں نہ کئی دا ذریعہ شی دا پار دا بدعت ذریعہ شی بیا دا شرک و دا کفر نو او دا مانے تو جمع پارنے روس و تضاب مرسی کرنا دوئے ماندان ان تصیبہم فتنتن او برسی دیتا سفتنہ دا دنیا مخالفت دا سنت دا نبی نے جاری کرنا نو پبلا فتنہ کے واسطہ استعمل کے وہ فساد پیدائشی قحطون و پیدائشی فتنے نور فسادون و پیدائشی قتل و قتال و پیدائشی دا فتن دی کر دہریت وغیرہ و پیدائشی دا ٹول دا الا ان للہ ما فی السماوات والارض آخر ختمی بتوحید تاکید دما قبل ٹول دا صورت بمانے دا رناو مانے ولی یقیناً دا اللہ اختیار کی راسدونان چیز اسمان کے از مکہ کے اختیار من خواغر چسنگ نظام را لیگی یقیناً آغا عالم نے پائے حالت سے تاسو پائے بانی ہے کم حالت کے اللہ کو پوئے دے اور پاؤ رس سے پیش بشی دا خلق اللہ تنا اللہ خبر کی پائے عملنو شدی کئی جزا و سزا ولی اللہ پار سیزبانے پوئے رہے سورت کے امتیازات احکام دا صد فحشا دویم آداب کلش متعین وورے پا مومنان درے مثالنا توحید و شرک صدرم واقعد افق پائشہ و دائے برآت تیزم صفات دا مومنان و دا منافقین بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی نزل الفرقان على عبده ليكون للعالمین نذیرا الذي له ملك السماوات والأرض ولم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك وخلق كل شيء فقدره تقديرا سورة فرقان مکی سورت سرائے مناسبات داری اول تحذیر ورکر صفاتوں فاسقینوں دا منافقینوں نا دی صورت کے تحذیر ورکی دا اعمال دا مشرکینوں نا دویم دار مخ کی رغبت ورکو مومنان تا خیستہ اخلاق و صفات و طرف تا دی صورت کی رائے نتیجہ بیانی کہ دغ صفات و اخلاق سببی د برکات الہیہ رائے بہترین صفات پیدا کی چاغ صفات د صورت بآخر کے وہ ذکر کئی دیم دار مخ کی صورت کے امتیازوں جدائی و د مومنان و د منافقین پر صفات و سرا دی صورت کی تمیز بیان نہیں دا مومنان و دا مشرکان ترمین دائی پا اعمال و صاف سرا لیکن کم آیاتون کی زواجر دی دا پار دا مشرکین نو پارٹول آیاتون کی دم نہ چوبو رہے آئے کہ دا مشرکان و اعمال و اخلاق سے کری ذکر صورت
ابتدا نے شوالے دا مشرکین و احوال اور صورت پہ اختتام کی بیاد عباد الرحمن صفات تھی دا مقابل شوا دار صورت دار رد علی الشرک فی البرکات مکی فرمائلو چ اللہ نور دے دلتا دا نورانیت آثار بیانی اغراضی پا برکت سرا کہ برکات طول عالم کی اللہ دا طرف نہیں دا دعوت صورت کے درے کر تروڑی اول آیات کی لسم آیات کی اور رسو یوشپیت آیات کی داولی ذکر برکات و اقسام دی یو تو لکھی برکات دنیویہ عامہ دا باول داعی سر تعلق لری بل تو لکھی برکات اخرویہ اور خاص تھی بدوے میں داعی سر تعلق لری دریم قسم برکات خاصہ دنیاوی روحانیہ ناول صورت پہ اختتام کی رہی مانے دنیاوی برکات دو قسم ہی عامہ و خاصہ اور اخروی برکات کو بس صرف یہ قسمیہ پمینس کے بیان ہے دری دعوے اس بات کی پپنزو طریقوں کہ برکات ورکون کی اللہ دے یو قرت کی انواع دا شرک شرک فی العلم فی التصرف فی العبادت والدعا سلو روڑا پر مرتب کی وضاحت کی دارے دویم صورت کے ٹول عقلی ادلہ و سوال ذکر کی دار اس بات کی پائے سر دعوت ثابت ہے دریم نقلی ادلہ انبیاء نے ذکر کری اور آئی اقوام مکذبہ بانے عذابوں نے ذکر کری شپگ سلوم بڑیر زجرون بیانی دپار دا منکرینو منکرین دا مقاصد اربعہ توحید دا منکر قرآن دا منکر رسول دا منکر قیامت دا منکر شپار سرائی زواجر ذکر کری پنزم اوصاف و اعمال المشرکین دی چاغا ٹول دی پنزہ دیر و آخر کے صفات المواحدین دی پنزلس سورت کی چکل برکت مسئلہ راشی پائے سورت کے دا منافع و ذکر کی کنا فائدے و نقصانات ذکر ابتدائی دلیل چپائے کی دا برکات ذاتیہ پیش کی عمومی ددین علاوہ رسو جسم را دل لگو رہے پائے کہ وہ فائدے ذکری منافع دارنگ برکت راتو پر سلام کہ پا مکذبین و عذابون راولی مومنان تین اخلاص کی کنا دد دا اقوام مکذبہ ذکر بم دا پار دی مسئلی خلاصہ دار سے صورت کے سلو باب ہوئی اول باب دے اول لسات پورے دار صورت دا برکات ذکر کئی اشاروی برکات عامت دنیا ہوتا پارے و نشپک دلیل نے ذکر کئی یو روحانی دلیل اور باقی پنزہ اغم محسوسی عمومی دا ادلہ اول دویم آیات کی ہوئی بیا زجر اور کی مشرکین ہوتا منکرین دا دے مسئلے پشپک طریقوں
دای د معبودانو نشپک خبره هغه تلر کوي دلیل نشپغو نو دارن د مشرکین د معبودان نه وجوه ستا نفی کوي بیا زجر بکی په انکار د قران هغه لپاره مشپک طریقې دي بیا زجر د په انکار د رسول هغه لپاره مشپک طریقې دي دا باب په طریقه د تسدید روان بسم الله الرحمن الرحیم پنوم دا اللہ چی حجت بالغ دا الوحیت داغر پار دے رحمان دے برکات طول خلق تو شامل لی رحیم دے برکات خاصہ و صفات خاصہ و سر خاص خلق لور کئی تبارک الذی نزل الفرقان علی عبدی مخکم تبارک سورہ راف کے تیر شو اور یا سورہ مومنون کی تیر شو خدا تبارک د سورت پاول کران اور مانا متعدی لازمی دوارا راتا لازمی مانسی تبارک اختیار مند برکات ہوئے اور تبارک سی تعالی شان ڈلوے دے ذات ڈیر اچتے ڈیر فیری پاگ کے اور متعدی ماندائی سے برکات ور کون کرے طول برکات پیدا کون کے اور برکات ور کون کے یو اللہ دے طور فیدی نقصانات سے گورے اللہ طرف نہ دی دا اللہ صفت کی تبارک راضی خاص علماء کی دا لفظ و بلچالن استعمال ہے حسن بصری موئی جلاء الافہام کے ابن قیم لکھی یا تفسیر قرطبی دیدے کی لکھی تبارک و بلچالن استعمال ہے وہ متبارک اور مبارک بم اللہ نے استعمال ہے متبارک درے بزور مبارک درے بزور بولے مفعول سی غشوا تو سمانا برکت کے اللہ بل چاہتا محتاج دے نہ محتاج ندا سے بنے چھ تبارک الذی مانا مبارک رے غزات یا تبارک اسم کا مبارک دے نمستا نہ ذرے زور بنوائے برکتون والا ہے ذرے برکتون ذکر کیا اول پر دلیل روحانی سرا شاید قرآن ہوئی ذکر اصل پر برکات کسی روحانی برکات تھی کیا آپ قرآن سرا سلی ناول دلیل دار غزات تے نازل کرے دا بیل ان کے کتاب پخپل بندوان نے الفرقان سی بیلون کے فیصلہ کون کے لگسنگ شی سورہ نور کے بیلول اکڑل سورہ فرقان کے بیلول کئی کا مشرکان جدا کی معاہدین جدا کی پخپل خاص بندہ بانے را لے گلے دید پارا چیشی دغا بندہ ضمیر نزدے تراجے کا دپارا دٹول علمیانو یر اور کون کے عالمیان نے مراد حاغلی چی انذار تا محتاجی اگر سوک دی انسانانو پیریان دلتا عالمین نے مراد دغری نبی صلی اللہ علیہ وسلم دے جناتم نبی دے انسانانم دے اور دے طول عالم نو ذکر کی پینزو مور ولی برکات ورکا ان کے اللہ دے دے تو امور ذاتیو یاول کہ برکتون ورسو شمارو خلاول داولے اختیار اغسر ولے دے اغزات تے شاغل رباد شاہید آسمانون دزمکی دان او نیدے نی ولے ولدنا زولے
اور نشتا غد پارا سو برخ والم پا بادشاہ کی اور پیدا کرے دے ہر شے ہم انداز کرے ہر شے پا خاص انداز ذکر برکتن مالک ذکر برکتن ولیدہ اختیار کی بادشاہ غرے کسوگدائی چی بل چلا بے اختیار ورکڑینا لم یتخذ ولدا کسوکوی چی بل بیزان سراسی شریکڑی وین لم نکن شریکن لہو فی الملک نو دارنگی دار سیس پیدا کہ ان کے نو فیدی و منافیر سب داخل سل کنا دارنگی دار سی یو خاص تقدیر مقرر کرے ناغا تقدیر بدلی بل سوک نشی کولے اللہ ایک ہی کہ واتخذوا من دونی آلہۃ لا یخلقون شیئا وهم یخلقون بس ہم دستی رد اس پر مشرکان شروع کی جو کرے مشرکانوں دا اللہ نے سوا آلہۃ اور اختیار مند برکاتوں اختیار مندی و برکات دائی پہ اختیار کی گڑی کا نا غیس نشی کولے شپک سیدونا نشی کولے نشی پیدا کولے سیدوائی پیدا کریشی بلائے وسن لرید زان دا پارا دے ضرر اون دا حس نفی اون اختیار لرید مرگ دا بلچا دا مرگ نے اختیار لرید دا بلچا دا جون نے اختیار لرید دا دوبارہ پیدا کولو دا چام لالائے پکے شپک تھا شپک صفات دا اللہ نشپک دا مخلوق اگر ثبوتی او دارے لا نشی کولے دا مسئلے سے پیش گئے گرانا خبر ادا ولی خلق پا قرآن بانے اعتراض کئی شپک اعتراضونا وقال الذین کفروا واتخذوا وقال گورا عملونا و قولونا دا مشرکانو راشماری کرا دا عمل لے و دا وینا دا گورا وائی کافران نے دا قرآن مگر ضروری دا زاننے جو کری آمدد کی دا سر پریبان نور خلق دا درے اعتراض اشول افسی درو غٹ درو بیا دا پخپل جو کھڑی دی وئی درم دارے نور خلق و سر امداد کئی نسبت کو کتابی تا چکر آغا اور تا تعلیم اور کئی وہ سموئی دا مڑا سعودی اور دا امریکہ و سر امداد کی اس کو خدا امریکہ نے وہ صرف سعودی یاد ہے دی اور سر امداد کئی خکار کئی کیا اللہ لپدیرت کے یقیناً ذات لکڑ دے خلق و پدے خبر کے ظلم اور دروغ ہوتا دا چوئی افکن دا ظلم دے ہاں ادا چوئی چی افترائے کرے دا و بلسوں کو سر امداد کی دا خود دروغ دی دے ثبوت پکار دے سند پیش کردہ وقالو درے خبر نوری کئی یو داوی دا قسی دی دا مخکنو خلقو بلدارے اکتتوار رسول لکلی دین اکتتاب دیتی چی بلبانیو لکی بلبان فخبلو خط نور ذکر ندے بیاوی سن ندلخ پکی نور ذکر وی در املاکی پدبانی سوائی و بیگائی در خبر داو کسی ببل چیلی کلی بیاو تب املا پتور ویلی کی گا انتے ہوئی دری خبر خبسی و جوابو کا نازل کرے کتاب در آغازات چپی جنی آغا پٹ سیدونم پاسمانونم پزمکا کیم نو کدبان اکتتاب کے دے املا کے دے پٹ ہوئے شرطن اللہ و خود لے کر یقیناً اللہ غفور رحیم دیا شالا چتوبے مباسیم غفور رحیم دے تولے ذکر کر دا ترغیب دے علت توبہ
ابن کثیر حسن بصری نے نقل کی دا اللہ کرم موجود تو گو رہا چدا خلق ولا دوستان وجنی اور دا کتاب دا قرآن دشمنی کی اور اللہ والا دعوت ور کی چراش چورے بخم خیر غفور رحیم توبہ بس وقالوس نور اعتراضنا پر رسول بانے شپگ اعتراض دی ہوئی سوجر دے رسول لرام رسول ہوتا ہے منفیزان ہی جیسے گئی خوری طعام روڑے خوری دویم داگردی بازارونوں کے بازار کے ویسے کہ مڑا پیر سے والا پکا دے چھ گوٹ کے ناستی خواہ بازاروں کے سودا لازم نگر دے دوں مرا بازاروں آتا میلوں کی گردے دے دعوت دا پارا دریز کا بریش درم دارے ولی نشی نازلے دیو ملک چشی دا مر کرتیا کی یرا اور کون کے او یلقا الی کنزن سلورم دا ولی تخزانی نرا غرزیم پینزم دا ولی در پار باغ نشی کہنے شدائن دے خوراک کئیم خدا مزید جون دی ماندارہ جون دا بلا خبر دیر ناروار اغیل ایک کلام بل شان کو وقال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا دا ظالمان داموئی تا سنے روان مگر پدائے سڑی پسی چمازغی خراب شیم سیر پیوشی نبائے سر لیونیشی اللہ یو گورا دا تعجیب پتور سرنگے ضربو لکل امثال بیانی دی ستارا پارا ناکار صفتنا ناکار صفات سورہ بنی اسرائیل کے مناتر شو تسلویس کے گمراہ شدی پدے بانے نو سوسن لری دے اسلاریم زد کرال لار اسنا نشی من لے دویم باب دے سلور دیر شہاد پورے دیگر صورت دعوی پر دویم ذر ذکر کئی تبارک برکات اخرویت ذکر کئی شداد اللہ طرف ندی دیو جناول آخرت کے زجر بے انکار الباس ذکر کئی نو تخویف ذکر کی پشپک طریقوں تب سوال سعاد پورے بیا بشارت د جنت ذکر کی پشپک طریقوں دو آیتونوں کے شپک بدامی پس دائن بیا تخویف اخروی مشرکان ہوتا سری برات بو کی ساس معبودان فرض قیامت بیا بعض اعتراضات دی چې مخکې نو کړل پر رسول باندې د بعض جوابات کی او زجرون اور کئی ټول بیا تفصیلی تخویف بشارت اور آخر کے زجر پہ انکار دا قرآن اور پائے کہ جدی اعتراض و دائی جواب کئی سورت دا سوال و جواب سورت کا مناظرہ تبارک الذی ان شاء جعل لك خیرا من ذلك مکنے نبی تاخ پکی تاپ سے بدرد ہوئی وہی چستار پر باپ پکار دے خزانی وہ برکات دا اللہ پہ اختیار کی پکی گئے ماں برکات ورکون کے اغزاد تے کوغاڑی درب کی تعالی غرد دائنا سوئی باغون بئی چبئی کی لان دائے والے اور درب کی تعالی بنگلے مانائیں ویلے بنگلے دی جنات و قصور نہ مرادیا خود دنیا دا ان ذکر انشاء کو غاری درب کی کر اللہ نو گفتلین و رسول تیوی حدیث کی راضی تاخوانا شتا مالدار نبی کا موقع مسکین نبی سنگا پیغمبر جوڑ کم سان ناغوے یا اللہ زغوارم چزری مسکینیم
دیر پارا چتا یادوم تھا ماں دار شمبیا سے نے سشے مشغول کیا اللہ ہم نے قوختی اور رسول ہم نے قوختی کرا کنی اللہ وہ اور کڑے دیکھا برکات دا پہ اختیار کی دویا ماندار ان دے کی پواند ازار ہے اخروی برکات روڑی کلش اللہ تعالی غواړي درب کی تعالی دین غوړای جنتنا اور درب کی بنگلے یا خیرت کی اور کئی کا برکات اخرویہ ولکن الزجر سلورم انکار کی د قیامت نہ بلکہ انکار کی دا خلق د قیامت نہ اور تیار کرے منگا چالا چ انکار د قیامت نہ کہی سعیرن گرم اور تخویف و ذکر کی پشپک طریقوں اور سری گرم اور تیار لمبور دارنگے دارات ہوں من مکان بعید کلچوینی دا جہنم دیلرا دلری زینا اول وقت لری ناوری بدیا غد پارا تغیزا و زفیرا دی باوری د جہنم دا پارا غڑم بیدل او ہنے دل دیر غصے دواجی جہنم کے اللہ دا احساس چولے زی خلق دب غصے غڑم بیگی با اور زفیرن ہنی کی بدی تر دیر غصے نا نو کل شواشولی شدید آئین مکانن ضیقن پہ تنگ دے کے مقرنین تڑلی شی بدی او بل سرا نغواڑی ودی پداوخ کے صبورن ہلاکتنا ہے تواش ہے توائی راولیم او بیلشی مغواڑی تاسونن صبورن واحدن یو توائی غواڑی تاسو دوائی ڈیری زکستاس اسباب توائی ڈیر دی یو خون دیکھا شپک احوال دیکھ ذکر کر لیدل دلرینا بل تغیوز بل زفیر بل مکان ضائق کے چول بل سر صبور غختنا ہلاکتنا اول کی سعیر ذکر کرو ناٹول شپک حالات سن قل ذالک خیرم تقابل اس جنت سرا دی توائے آیا داش ذکر شل دا خشیر خیر اس میں تبدیل نہیں دا خشیر اس کنا جنت دا ہمیشہ والی ہاں چوادے شویر متقین سرام دیاغ جنت دا متقین دا پارا بدلاو مسیرن زیر گردیرو دی دا پارا پائے جنت کریمہ شاہون سچ غاڑی ہمیشہ ممی دی پکی اور دے دا پربانے وعدہ غختل شویم غختل شویلی سورہ العمران کی تیر شو کنا دا خلق دعاگانے غاڑی ربنا وآتنا ما وعدتنا علی رسولک تا مونگ سر وعدہ کرے مونگ لے پورا کگا مونگ دا حقدارو گردوا یو سلسلور نوی کی تیر شو پر ایک مشپک حالات ذکر کر یو دے جنات الخلد بل دے جزان بل دے مسیرن بل لہم ما یشاؤن دے بل خلود دے بل وعد مسئولہ دے نوگر حالات اخرویت اللہ پہ اختیار کی برکات کی ویوم یحشرهم مشرکین رب واپس رش کم حالات چمخ کے بیان کو واپس راولی بیا رد پا مشرکینو رد پا منکرینو دا رسالت منکرینو دا قرآن اگر اصول بیا واپس کی بڑے دے باب کی خدا پا طریقہ دا براعت آیت دے پا بار دا صالحین و کسانو کلچ اللہ برا جمع کی دا مشرکان نیکان بندگان چیدی والا بندگی کئی اللہ نے سیوام ذکر درست سوق نمالی بھی چدا نیکان بندگان
ذکر مفسرین دلتلی کی هم الملائکۃ والجن والمسیح وعزیر وغیرہ دا خلق دی کنا ملائک دی پیریان دی بزرگان دی دے خلق والا عبادت نہ کری کر خود خلق کو یو دعوی کولا اذا دی منتویلو چی منترا مدد شوائے دیرا توسیت کرو دعوین سوراو لکو عیسیٰ علیہ السلام منتداویلی خلق کی پلان کی بابا منتدا وسیعت کرو زمان قبر لبرا زیہا کنی خونم پخپل غاڑا فیقول اللہ دی تپوس کی آنتم ازللتم عبادی ہاولائے آیا تاسو گمراہ کری زمارا بندگانو کدی پخپل گمراہ شویریم ازللتم ازلال خواہی نشی کولے مراد ازللتم نصر دعوت گمراہ ہے تا دا خلق تاسو گمراہ و شرک دبللیو کنا پخپل ناسی شویریم قالوا دا صالحین معبودان میں وئی سبحانک یا اللہ تخو پاکی دا شریکان نو جائز من لنا نتخذ من دونک اولیاء چمون دیونی سوستان سیوان نور مددگاران مقبل دیتوی زار دا عقیدہ دا توحید یا اللہ زمون پا عقیدہ کدانو شستان سیوان بل مددگار شترے ہر گلے چ زمگا نو نو دیتم سرنگ شرک ہو معاہد سڑے بل تا شرک نہ خی گا زمگا عقیدہ دا توحید کہ بل ولی ونیشتا مددگار نشتا نمونگا ندی گمراہ کری ہاری پخپل گمراہ شیری ولی دا پخپل گمراہ سبب ولخی لیکن تاو دی لمزی ورکولے دا دنیا او دا دی پراران لے ورکولے سرد شرک نئے ورکولے نیر کدی ذکر توحید یا اللہ دی با قبر تمنڈے کری و زم قبر لبرالن تاتبیش یا باب ہاو یا اللہ اداو کی داو کی تاب والا جد پورا کرنے دے بخمس شک توحید بطیر شکر نشول دی قوم امبورا قوم تباکی دن کی خان شرک سے پری وصل کا فقد کذبوکم بما تقولون فما تستطيعون صرفا ولا نصرا دت تقدیر یقول اللہ اللہ بوئی دے مشرکان ہوتا تاؤ سے بچاؤ والے اور کولے نائی خستاس تکذیب کو پائے خبر ہو جتا سوے اور پسیم تاسوی دی منتویلی دروغ دیر ثابت شو نہیں خو انکار ہو نو طاقت نہ لڑے تاسو اے مشرکانو صرفن دل لرکولو دا عذاب دخپل زان نہ پہ اس طریقہ ولا نصرن اور نہ امداد کولو دا چارہ طرفنا صرفی پخپل مذاب نشے لرکولے نصرن سی نصر من الغیر بل چار طرف نم تاثر مدد نشی کہہ رہے بھائی بلکہ چار ظلم چکڑی ساسنان سکم و تازاولیم میں یظلم فعل مضارع ویلا چاویلی چدا حکم پر دنیا کیوں نہ مضارع کلا پماند ماضی راضی خیر وتوئی چ چار ظلم کڑی شرک کڑی سکم پہ عذاب لے داخل توحید متعلق رسالت متعلق سے خلق کو سوالو نہ کرو نہ پائے کہ دے سوال جواب دیت خوراک کے بازار کی غرضے فرمائی نے لے گلی مستان مخ مرسلین مگر آئی و خامخواہ خوراک کو غرضے دل بازار انہوں کے ضرورت تو دعوت دپارہ بغرضے دل ہاں جوکڑی منگا باستاس دپارہ امتحان مومن مشرک دپارہ امتحان دے مشرک مومن دپارہ داول تصویروں نہ چاہے تاسو صبر کوئے نمانا صبر کے کنا
مومنان دے صبرو کی پہ امتحان دا مخالفینو کئی باغی اعتراض نظر بانے دیستارب لیدن کے جواب اور کئی وقال الذين لا يرجون لقاءنا نور اعتراض نے شروع کر د نبی مبارک ویا کسان چ عقیدہ لری زم د ملاقات ولے نشی نازل دے پنبا نے ملائک لک پری نبی چراغ لیم پنگ راشی یا ولی نیلو من اخپل رب لرا چ براہ راست وصل خبر حکوم دے نبی شو د دواہر عالم کول ناراض ددی جواب دے بالزجر لفظ نشر مرتب لقد استكبروا في انفسهم یقینا دی لوی استكبروا لوی نو ترا دی په نفسونو کې زګوی چې مولا ملائک پکار دا خود لوی خبره ادا بل خبر شکی نرا ربنا دا یقینا نافرمانی کړي دي نافرمانی لوی سرکشی خوا سرکشت شی زد ربی خلیو خبری جواب بیا ہوا دا ملائکو یوم یرون الملائکتا کل شدی ملائک وینی دیویلی نرازی رابشی صبر کوا خدا سے وقت کلچ ملائک وی نوی خوشحالی دی لپدا نوی خوشحالی مجرمانو لپدا غیروزم ولی ملائک خدا عذاب دا پارازی و مرگ دا پارازی کر ویقولون حجرا محجورا اوائی بدی پنائی غوارونگا پنائی مضبوطا سوک بوئی مجرمان بوئی ملائکو تبوئی یہ رمگا بچ گیا ہمگا اس بچ گیا ہم لے پناہی راکے عذاب و تکالیف ہونا یا وہ ختمینت کہے گا اوز ویرادشی ہجرن سی پناہی یوسی نمانا کے دل دوئے ماندار و یقولون وائی و ملائک دیتا ہجرم محجورن من کرشے دے ستاسو نجات پکلک من سرام ستاسو بچاؤ بالکل من دے نشے بچ کے دے داول سوال لازی دیو خود سخیراتو نکڑی کر صدقات کی نیک کارو نکڑی اغس شول جواب دے و قدمنا الى ما عملو من عملن قص کرے امگا عملون تشریح کری سا عملونا نیک او بگرزوں آئے لردوڑا لزول شیم دوڑیو سیلے پرائشی نوالو زیو سمانا ختم بشی کر او بنستیشی منوابلو زیو فحواب والو زیو داوز دا قیامت احوال ذکر کئی یو بشارت جنتیان و پدار از غری مستقرن پیدبار دا زید و سیدو و خیستوی مقیلن پیدبار دا زید آرام مستقر آئی چھ دیر وقت پکی و مقیل آئی تی چھ لگ وقت پکی دا غرمی خوب پکی گئی انتا غرمہ مرمانیش تک مراد دارے ہر وقت و پہر دے کی غروالے دے و خائستے وَيَوْمَ تَشَقَّقُ السَّمَاءُ بِالْغَمَامِ اس قیامت احوال تفصیلی روڑی تخفیفاً کلچے اوبشی اسماننا پوریز سران اراکوز بکریشی ملائک دائنا پراکوزولو وریز سر سمانا یو ظاہر بن حمل لے مانسو وریزی بئی اور پائے کہ وہ ملائک راکوزی گے واللہ براکوزی ولی سورہ بقرہ کے ویلو کر ویاتیہم اللہ فی ظلل من الغمام بازویل الغمام نمودے کہ جماعتون دا ملائکو دی وریز شان دی زمانہ دیر شی خلق دی او بشوی اسمان بالغمام و جماعتون دا ملائکو گن ملائک بھی بیا بارا کزی کنوزن الملائک
نباچئی پدا غرض در اشتہار صرف در رحمان ذات دبارام ملک داغرے سوک دبلچا سپارشی نہ بکنے چلی وکانا یومن للکافرین عسیرا دار وزد پا کافرانو گرانا سنگ داغ حالو گورا حالات دا قیامت ذکر کی تخفیفا وَيَوْمَ يَعْضُ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا او کله چې چک به لګئی ظالم په خپل لاسونو وای به ارمان مانی ولې د رسول مرګرتا کلا معاصی داغتا بيداری دلته پتاو لګي ظالم سوګره هغه دې چې د رسول تابعداري پر خودلې راکړه ځان نه سبل دین جو کرے اور قول و فعل رسول پہ بد لگی قیامت کے باربان کی سنگ ارمان میں کئی پخپل اللہ سنو چکون لگی لیوانی شے ہوئی ځان میں چیچی درخ پیمان سڑی قیدئی لاس پخلکیونی سی پیمانی تعجب کی ناصاب غل زور ور کی لاسونے والے ذکر کی اکثر لاسونے والے مخالفت سی ہوئی سنت نگا کم سیز وانے چی مخالفت سی عذاب پائے بان اخکاری سبیا ویلتا اے تبائی دا لیتن یارمان دے مانوینی والے فلان کی لرب دوستانا دت فلان سر مخالف دا نبی شیطان انسی و جنی مان پلان کی سرا دوستانہ جوڑ کر ارمان شدا میں ہونے کرے اگر ماں دوست کرو مانی استاذ کرے میں ہو اور پیر کرے میں نمیم ناخلی کا فلان یا تدروب نہ نو یرشے یہ قصدن ناخلی اگر سر چل کرو لقد ضلنی عن ذکر بعد جانی یقینا زیاد علم من اکڑوں دا ذکر نچ قرآن نے پستتی نچ مال راغے قرآن بیانے دو دبرات مزولا خراب بشی ما بھئی چی خد تزمگو استازے نا چی توینو نبزم تمی پیری چی توینو نبزم اسینا چی خپشنانا اور دے شیطان انسان رخضو لن شرمون کے قرآن نے چی بندی بیا پا موقع سر مدد خونشی کولے گا خزلان ستوئی مدد نشی کولے بیا دارنگی دا قیامت دا حیبتون نبلدارے وقال الرسول یا رب رسول بھئی رب زما یقینا زما قوم گرزولے را قرآن پر خودلے شیم قومی ظاہر دارا یو قولدار چیزائے پا دنیا کے ویل اللہ تے شکایت کرو دا خپل قوم مبارکی سنگ چی رسول نمانی نو قرآن نمانی قرآن محجور گرزول ہے یادار پا قیامت کے بعد شہادت ورکی کن جینا بکالا حوالہ شہیدہ نو پٹول قومونو بانے پٹول امتونو کو شہادت نشی ورکولے صرف قومیات کا قیامت کی زخباریم زما دا قوم دا مکی والا دا منکرین چیلی تخذو حضل قرآن محجورا محجور سے پری خودلے شوئے نکرے اولی وی مانے پا قسم طریقوں بانے دی قرآن پری خو ابن کثیرہ طریقی لکھی چاپ ایمان نہ لرو چاہے تصدیق نہ کہو چاہے زواجر عامر تن قتل چاپ قرآن بنے عمل نہ کہو چاپ قرآن کی تدبر نہ کہو سوچے نہ کہو زانے پہ نہ پویا کہو چاشرے والعدول عنہ الى شعر من ہجرانی چاوزے پدیبان اند شیرونا در ٹپو کتابونا قتل چدا آیا منو سبعو لے نوایا تنبیو لے نوایا وزلو لے نوایا دا ٹول دا قرآن دا ہجران طریقی دی محجور بلا مانا حجر
گرزولی دی دا قرآن لرب فیدے خبریں اللہ و کذالک لکسنگ چی دغسڑے شیطان دا قرآن ناڑو لیو گرزول منگاریوں نبی لرا دشمنان دا مجرمانوں سنگ دشمنان خلق بیداغت تابدارین اڑوں وہ پورا رستارب حاجین و نصیر ہدایت کو ان کے مددگاروں دارنگی بیا انکار دا قرآن نہ پبل طریقہ اور داغی جواب وقال الذين كفروا لولا نزل عليه القرآن جملة واحدة وائی کافران ولی نشی نازل دے پدی نبی بان قرآن پیڑم پیڑ دے پیڑ دے اللہ شی خلاص چوتی کا کذالک اللہ وس نزلنا کذالک مونگا دغ سے لگ لگ نازل کرے ولی فیدہ دا شکلکو مونگ پر سرستازرہم کل تکلیف رسی نو او واقع راشی بیا تکلیف رشی نو بل راشی رگ لگ شی گر بلدائے عورت تلناؤ ترتیلا او بیان وضاحت کرے مونگا دے قرآن پورا پورا وضاحت ترتیل ایک سر توضیح پورا وضاحت علیہ کی چی لگ لگ راشی گر دو فیدے درم فیدہ اولا یاتونک بمثلن نروڑی دا منکران تاتس اعتراض مگر روڑو منگ تات دائی جواب و خیستہ بیان حق دیکھ جواب توئی چاہ تفوز کے یا رسول اللہ پا مخبان و سنگزیم ویلیس اللذی امشاء اللہ رجلین فی الدنیا قادرن اللہ یمشیہو علا وجہی یوم القیامہ آغازات چی پا دنیا کی پا دوخ پوئے گرزی دام گران کاری چی دوئے تانا پا دوخ پو گرزی اولی آخرت کے پا مخبانی نشی دور دورے سے دا کسان شرم مکانن بد حال والدی بد حال وازلو سویلا و گمراکون کی دلاردی پا دنیا یا ظلو سویلا رکون کی دلاری دا جنت دین جنت نشی دیلتا دریم بابو گریش پیتایت پورے پدی کو عبداللہ نقلیت ذکر کئی سرد تخویف شپگ اقوام مکذبی مختصر سلوی خیات پورے سوک دی قوم دا موسیٰ علیہ السلام و دارون علیہ السلام بل قوم دا نوح علیہ السلام بل دا عادیانو بل سمودیانو بل اصحاب الرس بل قوم دا لوط علیہ السلام دری تکذیب یو خدا رسی داخل کو تکذیب کرو نو تباشول نئے منکرین و تکذیبون مکوئے توحید رسالت قرآن قیامت تباب شے گرے بندے کی شارد احلاق دا منکرین و خدچ منکر تباشول دان دا اللہ تعالیٰ دا طرف نہ برکات اور اس تو دری علتون بیانی دا عذابونو دا موجودہ آخری دریز زجرنا یو استحضاء کی پر رسولانو پورے بل تابداری دو خواہش کئی نہ دو زواجر و ذکر کئی پاگئی پسی بیا دلہ عقلیہ و شورو کئی شپگ اول کم تیرشو اس دتا بن شپگ روی نہ پنزو ساعت پوری چلی گی خبری عدلہ کی مان سے برکات اس ذکر کئی برکات سے تو ہوئی فیض و منافع تو ہوئی کر نو دا ٹول دیو اللہ دا طرف نہیں میل دائے کی زجر و مشتاق تو شرک فی عبادت بارم زجر اور اصول برپار دائی ذکر کی تسلی اور تشجیح پینزا آداب اور آخر کی زجر پہ انکار سجود للرحمن برکتون والا ذات تے کو داخلہ کو تسجدے نہ لگئی وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ وَجَعَلْنَا مَعَهُ أَخَاهُ هَارُونَ وَزِيرًا
اور یقیناً ورکڑو منگا موسیٰ علیہ السلام نے کتاب اجوکڑو منگ دا مرگتا کرور دا ہارون علیہ السلام وزیرن دا کار مرگرے دا کار مرگرے مل اجوکڑو نغم رسول پیغمبرو نمگ دی دوارتو لڑ سے پائے قوم پسیچ تکذیب زم دایتنو کرے تکذیب مخکنم کرو ولی کافر زاڑ کا نو لڑ سے پوئے کہ یادے کہ مراد لاڑ سے آگے قوم تام تو تقدیرو قوم تشلاڑ لاڑنا قوم تے بیان کنا یہ تکذیب دایتنو کو ذکر الذین کذبوا بآیاتنا جدید راتلن نے رست تکذیب کو نو دا تکذیب سبب شو دا ہلاکت دی فدمرناہم تدمیرا ہلاک مونگ دی پورا ہلاک ولو دماغ سے پورا ہلاک ہو دوی خیویستل نو دلیل دریشی چی تکذیب گرے سبب دا تبایا رے تکذیب ہونا کہا وقوم نوح دگمی ودمرنا قوم نوح تدبیر حٹول سرو لگا دارنگے تباکڑی من قوم دنو علیہ السلام کل شہیم در رسولانو تکذیب کرو یو رسول خدا شلک رٹول رسولان تکذیب دیم سنگ ہلاک اغرق نام دائے تفسیر غرق لنگ آئیوم گردون دخل کو دا پارا آیتن یو نخل عبرت داول قوم زکر درست خلق دا پارا طول خلق دا پارا عبرتی نخشوا اور تیار کرے من ظالمان لا عذاب درناکم پاخرت کے ندارنگے تباکرم آتیانو سمودیانو کوئی والا اور پیڑے پریمینس کے ڈیرے داخلکم تواکڑی کا اور اللہ صلی آغا تکذیب ذکر بیار آنوڑا رس ویلی کی کچکوئی دا نباز ویلی دا قوم نے چھ صاحب یاسینی کوئی تغرزولو کنا شہید کرو چاہیے دیتر شعیب علیہ السلام قوم ہوئی ذکر نیز ذکر کری ای کوئی ہو کنا پائے بانے بے بیزے ساری اوبکوالا جمع کے دل بپے اول قول دے کے زیاد مشہور دے بس صاحب یاسین اس کا تغرض والو انور قومون امدیر منس کے تیرشیر تمام کرل وکلن ضربنا لو الامثال وکلن تبرنا تدبیرا دے طول تم بیان کرو مختلف وعزنا اور ہر یو جامگا تواکم پتوائے سلام دمرنا چی مخیون تبرنا بے سمانا دماغ کو دیتے ہوئی چی پٹولوانی پیوز رضاب راشی اور تدبیر دانے چی ہر یوی جدا جدا ہم ہلاک کرے رہے قسمہ قسم عذابون سرا وَلَقَدْ أَتَوْا دیسر قوم دلوت علیہ السلام ذکر کئی یقیناً زیرا زیدہ مشرکین عرب زیرا زید پائے کلو بانے چھ باران پیشو باران ناکارام کانی پائے بن وریدلو قوم دلوت علیہ السلام دی چکل شام تا سفر کی کنا دائی پا کندراتو زیرا زی کنا لیکن سورہ صافات کی راضی یوصل و دیر شاد یوصل اتا دیر شاد کل رشپی آلتا رسینو کل دروازی رسی سبائی نا فلم یکونو یرونا ایدی اور تگورینا دی راندری سا راندن دی قبل کانو لا ارجون نشورا دی عقیدن ساتی دا دوبار جون دا تکذیبم پکے رہے دیو جنا پر شپق قومون بانے دا سے عذابون رالل شپق اقوائموں کا ذکر تکذیب دوائی اللہ تباہ کرے ویداروں کا اس موجودوں کے صفات قبیحہ و گورا سبب دا عذاب کل چدا موجودہ خلق تاوینی
ننسی دی تعالی مگر ٹوکے ہر او ستائی نہیں بس استحزار پورے کئی پکوالے دے کئی سنگ کی آئے داغ سڑے دے چل اللہ رسول اللہ لے گلے حاصل لذی آزاد توہین نہ پارا دتاو گورو سر رسالت تاو گورا دے رسول کا ہو غریب سڑے سے درکی نشتا بیاغی خپلیو تصبت ذکر کی بشرک باندے ان کالا لیضلنا عن آلہتنا لولا ان صبرنا علیہم دام دی جہل زجر یقیناً نزدیو دا رسول چمونگے اڑولے دا بندگے دخبل آلہونا کمون پائیوانی ٹنگ نوے پادشوے سبا دے کی دیستری ٹنگی دل پشرک تے خوی دیر چالاک دیکھا اڑے دلیلون وغیرہ پیش کی خوخا مونگم سخ غیرتیان ہوگا چی پخپل شرک فانے کلکی اللہ عزر دے دی تو پتہ لگی کل عذاب وینی من ظل سبیلا چ سوک دے زیاد بیلارے دی تات زوال ہوئی کر دے ذلنا کے چ دے من گمراہ طرف تاڑے گمراہان خو بتاسو یا خو پتہ بولے گی بل قواد ددیو گناہ رہے تمن تخذ الہ ہوام آیا تو خبر دا چا پحال بانی چینی ولد معبود خپل خواہش پل لرام معبود خپل سے خواہش گن لے خپل اتخذ الہ ہوام نایت کیریش علیہ وکیلا داد بچکول ذموار آیا تاغ بچکولشی الہ ہوا دیکھی دو قولیں یو الہ مفعول اول ہوا مفعول ثانی نمانے داد تخذ الہ ہوا معبود خپل دخپل خواہش مطابق گرزولے دلیل و سرشتر نا وہ خواہش جو ہوئی چی پلان کے باباڑے زور اور تیر شیر خواہ او دا چل کڑے دا چل کڑے نہ بس داغن الہ جوڑ کی نو دلیل خودی سر نشتا دا خواہش پوجبان انسان لے معبودان نیولی نی و عبادتی دا ہی شروع کڑے دے دایو مانا دا دویم دار چھ عبادت کی قلب دے اصل کے الہ مفعول ثانی ہوائے مفعول اول لے خلق من اتخذ الہ ہوا چچا خپل خواہش اتخذ ہوا الہ خپل الہ گرزو لے خپل خواہش پس ادا سی روانی لگا سنگ چ خدای پس روانی خواہشات نے الہ جوڑ کو دامان مخنا برکس دس برازی صورت اجاسیت دل شہاد کی افرائیت من اتخذ الہ ہوا ہم بدا فرق کو دل تاول مانا غررا ذکر رد پر مشرکان و عام عنا لحتنا جموی اول تک بدوے مانا غری ذکر تک ادائی جہد ذکر کئی جاہل خواہش پس روان دے ام تحسبان اکثرهم یسمعون یعقلون دا بالزجر نور صفات قبیحہ استا گمان دے نبی چ اکثر خلق ناوری یا پوئی گی تو سو خیال کے چدا سمع لری عقل لری ذوت ذکر بیان کو نہ ندی دی لا کلنا میں مگر پشانت ساروی بلکہ دی ڈیر بے لاری دی داغینا دی زیاد نہ پوئے ساروے توحید و رسالت نہ پیجنی باطلم نہ ہدایت تکذیب خم نہ کہی گا بل ساروے چرے خپل مالک پیجنی داغت تابداری کی ادا مشرکان خپل مالکم نہ پیجنی داغن زیاد جاہل و باغیان الم تر الى ربک کیف مد الظل
زجرون بعد سائی تعارف دا اللہ دلیلون برکاتو منافع بذکر کی بارے ہوتی این گرے کتن کے الہ ربک سی قدرت دربتا چسرنگی اگت کرے سورے پدے دنیا کلم آنے پہر مل کے کلچ سبارو خیجیو نور لانی راختری قبل طلوع شمس نو سوری کن اگت سورے چا کرے اللہ دا بیا گولے دا پہ اختیار کے رزق ولو شان کو غفتین کر دولے وے دل ساکنن ہمیشہ نور بین راخی جولے نو بس سورے بوے لیکن بیا کر دولے منگ انور پائے بانے دلیل دلالت کو ان کے نور پسوری بانے سنگ دلالت کئی دالی الاشیاء تتبین بیزداد ہے وہ بزد تتبین الاشیاء ہوئی زد سرشے معلومی کا نور چنوے نو سورے نہ معلومی سوری چا پی جان آنا دو سوری فیدے پی جان دے نو سمہ قبضنا ویلینا قبضا یسیرا بیا راکا گمگا دا سوری لرا پقبل حکم مانے پرال قبضا کولو لگ لگم رام غفتل پا دم دما سنگا بطلی شمس نور چی سما پورتکی نو سور رو راخ کلی کی کر نو غرمہ کی فیو زوالی یاڑو فیو زوالم ختم شی داٹولی فیدی ذکر کری سور دے و نور دے و دائی راخ کلی دائی اگدولی سوکی یو اللہ بل دلیل اگر اللہ غذات جعل لکم اللیل لباسا جوڑ کڑی ستاز دپارش پد جامع ہونتا او خوب آرام و گرزول دروز نشورن دخورید الوقت ورشپی فیدے ذکر کرنے باز دا خوب فیدا و دا نہار فیدا فیدی ذکر کئی گئے پا پٹی لگ جامع کی پٹی خوب گرزول صباتن آرام دستڑکی دن نرستو صبات سبت ستوئی سبت دیتوی انقطاع العمل کار دکاو کو غد پری خود درس دکاو کو ستڑی شوی نو دیر خوب دری یروی خوب نراج زان ستڑی خیر اندر جی وکا آغا خوب چرے آغا فیدہ مند دے چکم صباتن والے دکار نرستوی اپا جنت کی خوب نشتا خپکی گا ما چی دا بمگا سچل کو ننال تو ستڑی والے نشتا کا مطلب دار ہے ستڑی والے نشتا نو چی ستڑی والے نی نو خوب سڑی نو ورزی او کو ورزی نو مزم نکی خوا ارواز دگر دیدو دا پارا چی پاروار شہم بل دلیل داد اللہ غذاب تیرا لے گلی ہواگان زیر ورکا ان کی مخی داد رحمتنا باران نمخ کے کل ہواگان رولی گی کل کل دام شرپار نہیں طبیعت دوسری خوشحال شی یہ باران بوس کی گا بازی دا پا عربوں کی پا حجاز کے شکل باران راضی مخ کے تنا ریاح راش ہواگان راش پھر مزیا ہواگان لگی اور آورو بیامگا من السماء آسمان دا طرف نو بپا کون کے دیر پارچر جوندے کو پائے سرا بلدتم میں تاکلی وچ ابری دا باران طہورا پخپلم پاکی خنور خلقم پاکیم نور سیزونم پاکی اور 10 غسل پکاو کنا پائے باران کی سفیری ذکر فیدو صورت دے کنا دیر پارا چی جوندے کو پائے سرا و چزم کا تازہ شیش نشی بس کو منگا دغوب دا باران مما خلقنا دخپل مخلوقنا چاہتے کو سارو تا انسانانو ڈیرو تا دغوب دا باران پخپل مخلوق کے من پانا عمو پانا سیوانس کو
نور مخلوق و جمادات نمازات دیا خو نس کی کنا اس کی ایسوک انعام و ناسی کثیرہ نویلے ظاہر کے مفرد دے خبمانہ کی جمعی پریبان اعتراض ہو دلتو دامان ایسی پسارو پا انسانانو دیرو بانی منگا باران منگا بس کون ولی دا سے سوکشتا چی اوبنس کی انعام و ناسیہ نمخکنو مفسرین ویلو کہ کثیرا قید واقعی دے انعاما و ناسیہ کثیرا ممن خلقنا دا ٹول ساری ٹول انسانان چیزی دا دیر دی پا مخلوق کے کن قید واقعی دے اس منگ تا پدا لگی چین قید احترازی دے سنگا اس پا عرب کے اماراتو کے سعودی وغیرہ کے دا سمندر او با پاکی با مشینان او دا زمکی او بایی کا پاگا میا خلق اس کی ناغس دا باز انسانان اسکل شول کن خواہ دا لگو خلق اسکل لی در دیر دنیا اسکل سی او با دا باران وَلَقَدْ صَرَّفْنَاهُ بَيْنَهُمْ لِيَذَّكَّرُوا ہو ضمیر خیاد غوبت راجی دے یقیناً چلو لی منداو دری پا منس کے پخوڑونو پنیرونو کے دید پارانشی دی یاداش دری دا اللہ دا نعمت کو انکار کرے پری خیر اکثر و خلق و عرش ما سے آدنا شکرینا یومان دا باران شنو بیا سیلابون راشی نیرون راشی خلقو کی چلی کر یاد کر اللہ نے بعضی ترغیب دل القرآن صرفنا ہو ضمیر قرآن تراجلے شکمات دل بیان شل دی صورت کی تذکر دوبارہ ذکر اور پسی والوشینا اور شان رسول ذکر گئی تشجیع دا نبی تب دعوت کمگا غوختے لے گلے بیمگا پارکلی کی جدا جدا پیغمبر نذیر سر نبی لکسنگ چی مخ کی منگار کلی تجدا نبی لے گا وسم کا اللہ کولے نو لے گلے خوشکا نو دے کی تقدیر دے ولیکن قصبنا الامر علیک لیکن منگا خبر ٹول استاد پر خوران منگ دا ٹول عالم نذیر کریم ارگلے شتر ٹول عالم نذیر نو خبر ابا نمانی دا کافرانو جہاد بکے ددی سر پدی قرآن بانے جہاد لے مرتبہ لوے دن کار دے مغڑتے اسا آداب دی دعوت دعا دا کافرانو خبری بنمانے ای بری من کئی جہاد بالقرآن دے توی بھی دیکھو سورت مکی دے قرآن بیان کے داڑے لوے جہاد دے دیگر زان اکڑا ہے بیاد اللہ گورا دریابی خاص اللہ ذات مرج البحرین یو دے چلولی دوارا قسموں بوم یو دے چلولی تمرجوی مرج البحرین یلتقیان یو دے روان دی کر دو قسمات دریابو نریم یو اصل بحر دے ادیبل تا بحر طبعاً ہوئی دیکھو قرآن اکثر یو بحر ذکر کئی اغسر دو زمکی اوبو تروی اوبو خدا دنیا دا سندونا مندونا پاکستان ہندوستان افغانستان وغیرہ لگ سندونا ہی سے دا ماغا سمندر تاخیر کی اور رسی کرن دی پکی روان نہیں سر دی مور سر روان دی دا بل بحر شر چاہ شرکلی چدے دا بحر الارض و بحر السماوی دا مانا را بحر السما مانے دا اسمان اوبو دا سندونو پا طریقہ مانے سمندر ترسیدلی دا یو خوگ دے فرات من دیر خوگ دے
قرآن آیت ہوئی چتن دماتی دا سے خوب خدا بل مالکین نے حجاج الملیکن ختم کرے سخت مالگی تب ایسے پیو پیالے ابو کی شرط ہے سیر مال کے چاشولی کائے نہ دیو گھوٹوں کو دغ سکھائے او پیدا کرے اللہ دری پریمینس کے برزخن یو پردہ و حجر محجور آئیو مانے مضبوط اگر پردہ خمان کون کرے بند پوخ یو بل سرے گڑون دا نشکن دا دیر پارے برزخ پیدا کبینما برزخ لا یبغیان چی بغی ہونے کی یو بل سرے گڑ نشی دی بارہ کی بیا محققین ہوئی دا دو قسمت طریقے سرے بعض اینو کی دا سی چی خوگے اوبم یو زی روانی اور ترخیم بل زی روانی یو زی دا سی روانی یو بل سر گڑی گی نا تب ایسے پا مینس کی شرط پردہ را مینس کے دیوال مشترے کنی یو معنوی برزخ بعض ملکون دا سشترے ایو من تحقیق سر معلوم کری برا چرے دا سمندر ترخی ہو گئی برا ترخی ہو گئی قدر چرے داسی ہو 50 گزا 100 گزا پکشر گزا لان دے لان چی لڑشی نو بیاغ خوگے ہو گئی آگئے پکی لان دے بوتلی داس آیا بل سر گڑی گی نا وَالَّذِي خَلَقَ مِنَ الْمَاءِ بَشَرًا اللہ ذات تے پیدا کرے دو پومنے دنفین انسان گردولے خاون دنصب و خاون دسخرگنے دام نعمتوں نے فیدی کا پیدائش شو مانے وادوشی آگے نہ نصب جدا شاخ جوڑ چی اور اس فرقہ جدا شاخ دوڑا نعم دی اور دیس عرب قدرت درون کے بیار سخا درے پر مینس کے اس زجر مشرکین تشوروں وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ و بندگی کئی دی اللہ نے سوا داغشا حس نفع نشی اور کولے نس نقصان برکت و سر رشتہ کا نفع ضرر خوف برکات ہوتا ہوئی کر اور دبیاہم وکان الکافر علی ربہ ظہیرا دے کافر خپل رب تشاگردوں کے یا دامن علاپ من الہ رب طرف تے شاکڑی دا اخپل معبودانو تے مخکڑی این غواری یا علاویلی دا مقابلی دا پارا دا کافر چرے ظہیرن مددگار دے دم نور معبودانو دا علا ربی دا رب مقابلہ کیم دا رب دا توحید خبر شرطہ نکی اکا دا بابا دے سوئے نو بس دے دیر غصہ شفاف مقابلہ کی گیا درے ممانا ظہیر ایسی سوئی چی شاعت سپکس پوری شاعت غرزولی نمانا دا کانل کافر علی ربی ظہیران دے دا کافر دا رب پنیز بانے دیر سپک و ذلیل ولی بندگی غیر اللہ کے توحید بس اس بیا رسالت ثابتی اور بیا دعوت طریقے وما ارسلناک الا مبشرا ونذیرا نیلے گلے منگتا مگر زیر اور کن کے یر اور کن کے زور خون شکولے پل بیان کا اور ترغیب ورکور تو آیا زنگوارم تا سنا پدی بیان بانے اس مزدوری بدلہ نغارم ندیو نسکار دے چیزان کڑے اللہ من شاء یتخذ الہ ربی سبیلا مگر غوارم زاغ شال رچ آغ غواری چونی سی خپل رب طرف تلارم زدا غوارم کو سوک دا سی پیدایشی شی رب تزان نزدے گئی چیزو تلارو خیر دایو مقصد میرے بل سب پیسی میں مقصد نہیں ہوئی دیتے استثناء منقطع ہوئی
الا بمانے لاکنا سوک چغاڑی چونی سیخ پر رب طرف تلار فلیتبینی نما پسد رازیم یا اللہ استثناء متصل دا زنو غارم ساسونا پریبانے اس مزدوریم ہاں مگر اجر غارم دا چاچاخ پر رب تلار نسی زما فتابدار ہے چاغ تابداری زماؤ کی نظما بڑے ثوابون و شکر اغا اجر بین دلائی وتوکل داول طریقہ دعوت زان سپارے نبی پائے جوندی ذات بانے چھ مرگ پہ نرازی او پاکی مویا سرد حمدون داغنا اخلاص کارک و توکل و تسبیح اور مخ کے دو ذکر کرو فلا تو تے و جاہد پنجو امور شر دعوت وکفا بھی بذنوب عبادی خبیرا اور پورا دے اللہ بے فائل دا کفا کی کل داخلی وہ گناہوں دا بندگان اخبر بانے خبردار اللہ پورا دے کنا دے گناہوں بندگان بانے خبر دے اقب و شریف و ایشا تو صرف بیان کا بیا دلیل پیش کی آغازات پیدا کری اسمان نظم قومین پشپگرزو کی بیا برابر دے آغا پا عرشمان دے رحمان ذات دے رحمانوی برکات پر صورت کے طول و نعمتون مالک فصل بھی خبیران تپوسو کدا پبارکی دا خبردار سڑینام یو توجیدہ رحمان دا تما ذکر کزان کا پویا کہ نسوق خبردار اگو رکا چدا اللہ نمونہ دا آغا صفتون پیجنیا ورے پوئے کی دویمان دا فصل بھی خبیران سوال کو دا اللہ تعالیٰ نا چاہ خبردار ذات دے سچ غاڑے غنوار اس زجر منگوئی دمر نعمتون بیان کر رحمانیت دا اللہ مت بیان کر وہ سکل دی طویلی شوید آقیل لو مسجدو للرحمن قالو امر رحمان کلشی دی طویلی سجدہ خاص کے رحمان ذات تا دیوی کم یو رحمان یاد ہے رحمان سی بیالاو یا منگا سجدی دیکھو آشا تشتم توکونا کہے نزیاتی کی دا خبر دی لرخن نفرت دومو عزتیان دی ومر رحمان دا مطلب نو چی رحمان نہ پیجن ذکر ابن کثیر نور لکلی دلی پاشعار و دجائلت کے رحمان دا اللہ پر صفت کے ذکر دے دیولے ویچے عمر رحمان اقدالے شدری پنیز بانے رحمان پا یمامہ کے منو دی تویلی شو رحمان تو سجداو کہن دی تے مسخرہ جوڑا کہ کمی اور رحمان یاد ہے یار یمامی والا کہ پیخور والا رحمان بابا کم رحمان یاد ہے کم یا تنگا سجدیو کو ذکر دیوی وہ مر رحمان دا عنادی تب اس کا عنادی خبر ہے کو تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا سلورم باب خیر پوری دیکھی بدریم زلدار سورت روڑی مراد بسی برکات روحانیہ اللہ اور کئی گو رہا اس روحانی برکات پر دنیا کی سوک ور کئی اللہ دو دلیلوں پیش کری آخری اور شپیت کی دا دلیلوں اصل کی درست صفات دا پارا مبدلا فوائد خاصری دا بندگانو بیا ذکر کری پنزل صفات دا توحید معاہدین دا پارا و بشارت دے پدے کی صفات ثبوتیہ و سلبیہ رسول عبادت اقسام کے بیوائی آخری ختمی ہے پر زجر و پر تخویف
برکتنو علا غزات تے چاجوکڑی پاسمان طرف کی بروجن زینا دخکار کے دلو دستوروں اغا بروج دی جاسری اغٹستوری کا پدی کے اس لطیف اشارہ رست تھا چتارنگی پصالحینوں کے درے قسمنی کامل نیکان مشتر درمیان مشتر عام بندگان مشتر نتارنگی اللہ پیدا کری دیکھی سراجن بریدن کے چراغ نور اسپگمے پہ پیدا کری رنا اور کن کے نور ٹول نرانا زیادہ اور پسید سپگمین اور پسید نور بروج ندا مفضل دیرس عباد الرحمن نپارا پہ عباد الرحمن کی معنی پدزمک کی ملا دری قسمن نیکان جوکڑی دلوی انبیاء گورا دویم سی اولیاء و صالحین دریم سی عام مومنان بندانے دا غستوری او کنور اسپگمینا دا اصل کی پکاری کی دا عباد الرحمن دا پارا دا خپل عبادت دا پارا بل اللہ غزات غزول اشپار و خلفتن یوبل پسیتنون کی راتنون کے زرزر یوبل پسی راضی داولی راضی لمن نراد آئین ذکرم فیتب کلا چاہدا شیر آدلری چی اللہ یادی یا ارادہ دلی شکور انداز اللہ شکریم غاری شکر کول تیپ گولی تخصیص کول من اراد دا بنا پا حدیث باندے چل اللہ تعالیٰ فرمائلی شپاروز خلفتن نیم نمن فاتہو فی اللیل عمل ادرکو بالنار و فاتو بالنار ادرکو باللیل یو سڑی وظیفی یو عملی دروازے تینا پایشی نو نشپی ریو کی اور نشپی دی پایشی نو دروازے ریو کی کر نورست عباد الرحمن دو قسم کی ذاکرین و شاکرین دین کل یو بندگی دروازے پایشی نو نشپی ریو کی نشپی پایشی دروازے ریو کی نوسوی و عباد الرحمن آخلنگ شئی رحمان ذات پا بندگے خاص کرے رہے عباد الرحمن سنگا بندگی بندگے قسم نہیں ورد عبادت اقسام کل پرے کی راجم کری سنگا سا عبادتون بدنی دیو سمالی دی مالی سے رسو ایزان پقولا میں اصرفو ولا میں اخترو اور سری دانوں بدنی عبادات تھی نداریں پرے کس سے عبادات بدنیوں کے بیا سبق سلبی اور سبق جاوی ساری چراغ نظام ساتل پکا دی لک لا يدعون لا يقتلون لا يزنون لا يشهدون الزور اور سچرا ثبوتی نہیں کرنے شرا کار کی ادا کی ادا کی سلوی سے ثبوتی ندارن پدے عبادات کے عبادات بدنیوں کی سے عبادتون دخپیل ولی یمشون علی الرحا سے عبادتون دلاسوری چیزان فقوم خرچ کی پم لاس باندے ندارن پدے کی سے عبادتون دخپو پہ عبادتون کے اغدان دی والذین بیتون لربهم پخپول آردے سجدہ و قیام اور سو عبادتون پکیر جبیم دجب عبادت سے سلبی لا یرون ما لا الہ آخر غیر اللہ نہ غرے دعا نہ غاڑی جب کنٹرول اور سے عبادتون پکیر دسترگویم دستر غسی والذین لا یشهدون الزور والذین اذا ذکروا بآیات ربهم لم یخروا علیها صما وعمیانا اسے عبادتون پکید غوگونوی ثمن ندارن معلوم شسے عبادتون پکید دروازی سرشپی لکا یمشون دروازی بیتون دشپی
نو دارنگ عبادتونو کی لکسنگ چی رضان صلاحیت تے دبل چا خیرم غاڑی پا آخری دعا کی چی من ازواجنا و ذریاتنا قرطا دا دوم اقسام دے عبادت راجع مکری ذکر عباد الرحمن ہوئی اولنی صفت دارے دی ٹولے بندگے اور رحمان ذات بولے خاص کریم سنگاول یوگو رداس کسان چی گردی پزمکوانے ہاونن پشرعی طریقہ ہون دے نرم طریقہ نرمسی شرعی مکی تیرشو مرح نکی تکبر و لویبانی نگردی نو ہون کے ٹول دا سنت طریقے تے شارج پر پا سنت طریقہ کی قرطوی واضح کئی چی کم خلق دا دین دا پارا گردی اگر تاصل کے مشی ہاونن ہوئی دا خلق چی دا دین دا پارا گردی خواہ اسی سیل نکی دائر اخپو عبادت شا اور دائر دروز عبادت تے ارکل شری گردی دا دین دا پارانو مخل جائلان رازیم نو کله چې خبره برغی د دې سر جاهلان خاطب خبره سر برغی بدرد وتوي کنزل کوي ولی ګرځي ولزم مو اختراغي دی ورتوي د سلامتی خبران دی موږ ستاسو نقصان خبره نکو ستاسو سلامتی خبره کوم توکل قالو سلام علیکم سلام نشری او السلام علیکم بمخم خاص نہ سلامتیا خبر اور تشورو کی دروازے پرے گرزے روانے ستڑی شینو دشپے سکئی دشپیرا کسان دی چشپی رونی دخپل رب دپارا سجدہ کو ان کی اور درید ان کی سجدہ کی دیر توازو کر ذکر مخ کے ذکر کرا دروازے دعوت دگر دی جال دگر دی اور دشپیر اللہ دربار کیوں جاری او دا کسان دی چدا یا رب امغه خود کا بندگی کو چواڑو زمن عذاب د جہنم دے تو خوف قلبی دا زګه کوي چې پزړه کې ډېر یره ده او یقینا عذاب د جہنم کانا غرامه دے تباہی او ہلاکت تے غرام سی تباہی او ہلاکت اور یقیناً جہنم ساتھ مستقر و مقام بد زید آرام و بد زید دیر کے دلوں مقام ہوئی دیر کے دلوں زید عبادتوں نے کئی دیر پارشی اللہ من جہنم نہ بچ کے مالی بارات اس کو رہا والذین اذا انفقوا خلق دی شکل مال خرچ کے رشپیا دروازے روز ذکر کر اشپا وہ سے عام ذکر کر انفقوا عام نو لم یسرفوا بے ضائع خرچ نہ کی ولم یقتروا شمتیام نہ کی اوی پر منس کے ایک قوامن برابر خرچ کا ان کی اسراف کر مخ کے بے ضائع خرچ تو شرک بدعت کے نہ خرچ کی اور قطر دارے چی شمتیام نہ کی دا اصل دینا پدے سر کان بین ذالک معلوم نشست نا اسراف نہ کئی قطر نہ کئی داخل نہ کئی نو دان کے ریشی بے ضائع خرچ ہم نہ کئی لیکن تنگسیام نہ کئی بخلم نہ کئی بیام یو طرف تک وہ میلان زیاد کئی کر نانا پدے مینس کے بالکل الاڑی اقتصادی حالت ورت ہے صحیح بدین مانے خرچ کے لیے تقوام والذین لا يدعون مع الله إلها آخر لا شوروں کو سے کنٹرول لے دلی پجب بانے کنٹرول لے شرکیاتنا پلاسون بانے کنٹرول لے قتلنا پشاوات بانے کنٹرول لے زنانا جس سلبی عبادات ہوئی دا کسان نیرا مدد سے نوی دا اللہ سرب اللہ تا ان وجنا غنفس سے اللہ من کڑے دائے وجل بغیر حق شرعینا ولا یزنون و بدکاریم نکیم
عبداللہ مسعود ما تپوس کرو چاہیے ذم اکبر یا نبی کم یو گناہ دیر غٹتے ناغیر دارے کرن چان تدو للہ ندن و خلقت چا اللہ عز شریک جوڑے ہوتا ہے را مدد شلوی ازوانا دین کو غٹ گناہ بل نشتا بیار پسی قتل بیا زنا دری تخفیف ہم یفعل ذالک چاچو کو دری کارو نیو کار مخامخ بشی سامن دا سزا گناہ پل سرا اسامسی جزائے اس میں ہی جائے سر کلا مخامخ شی نو یضاف لو العذاب یوم القیامہ زیادتی کے دے بشی دلدا عذابیا پرز قیامت ویخلد فیہی مہانا ہمیشہ با پائے کہ دن فیہی بالکل دن ویختوے تلی و مہانن ذلیل و خوار دا جانم کندے اخیری تبر سیدلی فیہی ہاں اللہ من تاب ترغیب للتوبہ مگر آسوک چی توبہ کرے دا شرک نا ذکر مخ کے اسر شرک ذکر ہو وامن ایمان روڑ عمل کو عمل نیک فولائے کہ یبدل اللہ سیئاتہم حسنات دا کسان بدلی اللہ تعالی ددی بدے پنے کو ولی اللہ غفور رحیم بدے پنے کو بدلی سمانا یو ماندارا بدے والا معاف کی اور آئے فضین نیکے اولی کی ورلا فاغزے والا نیکے اولی کی دویم دار بدل کی نیکے پحسناتو مانسو بدے خو تماف کرے او دنے کو توفیق ولور کی دریم دار بدل کی سیاحتیں دری بد نمونہ بد اخلاق پا خیستہ و صفاتو مخی چی دوار غیر اللہ کولن مشرک و تویلے کی دا قاتل و تویلے کی دا زانی ویلے کی دا و سلطانی ویلے کی کر ومن تاب و عمل صالحا کچا توبہ کرا او عمل کونے کی یقیناً دا سڑے توبہ باسی اللہ تا توبہ کول دے دوبارہ والے روڑا دو قسم گناہگار آئے چی شرکی کری دوار غیر اللہ کری داغ پا توبہ کی شرط دارے چی آمنا ایمان بتازہ کئی بلا رے چاہ شرک نہ کرے دا نور گناہوں نے کری دار پر آمنا شرط نہ خو ایمان نہ اڑے گا تابو عمل صالح فینو یتوب الاللہ متابا دری جزا اصل کے پڑھ ومن تاب وعمل صالحا فتوبته مقبولۃ در توبہ قبول شے اولی ذکر توبہ واسی اللہ تا توبہ با اخلاص دا علت دا جزائی لیکن حدیث دا نیات کی راضی کنا من کانت ہجرت اللہ ورسولہ فہجرت اللہ ورسولہ